رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، لا تزول قدم عبد یوم القیامۃ، قیامت روچا انسان قدم دیما شت نہ کنا، حتی یسأل عن اربع، حتی کہ ہما وقتا کہ اللہ تبارک و تعالی چار چیز بارہ آئی جست مکا، آئی عمر بارہ جست کا، وعن عمره فیما افناہ، کہ عمر کہ من ترا داتگا تو کجا گوازینتا، کجا خرچ کتا، لہو لعب توکا گوازینتا، دنیا مصروفیاتانی توکا گوازینتا، اللہ نافرمانی توکا گوازینتا، یا کہ اللہ فرمانبرداری توکا گوازینتا۔ اے عمر توکا نوجوانیت وت گوننگو، بلے نوجوانیت اہمیت اللہ تبارک و تعالی پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام گیشتر ظاہر کو۔ دیمتر اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ وعن شبابه فیما ابلیٰ، اے نوجوانی تو کجا گوازینتا؟ عمر توکا نوجوانی وت کے، بلے اللہ رسول صلی اللہ علیہ وسلم اہل علم زانا کہ عموم چی بعد خاص کتا، مطلب شی کہ آئی یک اہمیتے ہستیں۔ نوجوانی تی من ترا داتا، ای مضبوطی ترا داتا، ای تندرستی من ترا داتا، ای نوجوانی توکا چو وش وشا شریں رنگے گوما ملتگے، تی بازوانی توکا طاقت بتا، تی زبان توکا تاثیر بتا، تو ای نوجوانیت کجا گوازینتا؟ اللہ معصیت توکا، نافرمانی توکا، شیطان راضی کنگ توکا گوازینتا، یا کہ اللہ تبارک و تعالی رضامندی گوازینتا؟ اور من ترا مال داتا، تو مال کجا چہ کمائینتا اور کجا خرچ کتا؟ اور من ترا علم داتا، چارمی کہ من ترا علم داتا، تو علم ونتا و سکتا، پدا کجا خرچ کتا؟ آیا ایشی حق ادا کتا یا نہ؟ اے چاریں چیزانی بارہ اللہ تبارک و تعالی ہر انسان جست کن۔ انسان دیما نہ رو، انسان قدم دیما نہ گیشا، جب تک انسان اے چاریں چیزانی بارہ جست نہ بی۔